کیا ہے؟ ہر چیز ٹھوستا رہتا ہے۔ مامیر چوں؟ گولکی ورگے، تو چی گولک ورگا نہ لے؟ سمیر آئیں پیدا گئے۔ سمیر نند۔ میں رواں شمے ایسا چائے اٹ کنا۔ چائے میں بنائے گا، تم نے کبھی زندگی بھی نہیں پیا ہوگا۔ آج بنا کے پلائے گا آپ کو میں۔ تم یاد رکھو گے مجھے۔ سیاہو، ما چار مردمیں، تو سئے موزے آرتا۔ ما اشکتا تو دیر موزے ورگ یل داتا۔ کئے گوشی ما موزے ورگ؟ ادا بچکانا منا گو۔ گوشی بو دیر یل داتگی۔ سیاہو تی کاراں چا۔ یہ زی موزاں پوستاں ورگا یا، تو شی موز یل داتا۔ ارے قسم ہے بس۔ واللہ۔ موزے ورگ یک تکنیکے، موزے مردم دیم the. جانی، تو 33 دن تک ڈوب نہیں گیا؟ کلام آگے، یہ کیسے ہی پتا؟ کم کرو، 33 دن سیاہو نے نکالا ہے۔ تم تو طوفانوں کی باتیں کرتا ہے۔ کیا بات کرتا ہے، شرم کرو کچھ۔ میں جا رہا ہے چائے بنانے کے لیے۔ بیٹھو۔ جاؤ، جاؤ، انشاءاللہ۔ سیاہو، ما سائل موزے بہر ما وروں، نیلنی ما۔ قرآن بگر ما ورنی۔ واللہ قسم ما وروں۔ اڑے جانی چی، چی تو بیچارے؟ موز اشیاں ہڑکیں کلام گپتا وا۔ ما گوشتا ما واللہ، دپین کو بھی زیر ہیں تر مار کے تو شوم ہوا۔ بس خلاص، نوروں ما موزہ، ما انتظار کنوں، سائل چاہاں کاری، بس خلاص۔ سیاہو، من یلا چاہوں بیائیں پشت کپی۔ او، یہ تو راز گوشی ہے۔ او۔ بلے، کاری چاہاں مشکل ہے۔ آج میں بہت اچھا چائے بناؤں گا، یہ آدمی یاد رکھے گا۔ واڑا دودھ کدھر ہے؟ ادا نہیں۔ چاراں مرچی بارے جانی چون چایا ہوا۔ سکے چلوس کے۔ چائے توکا شمئے گا مرچی شریں چیزے مان کناں۔ یہ وعدہ مان کناں شما وڑا زاناں۔ مرچی جان یا لاپ دردی بی۔ اس یار ہوا۔ نشتگا ڈائیلاگ جنا۔ راہ داتگے کہ چائے بنانے، یہ کجا چائے بنانے نظام؟ بلے آ چلوس کن۔ مرچی بیچارہ بلے چوش چاہ وش بی۔ گپور مرچی من ترا چائے ورگا نئیلوں۔ چائے ورگا نئیلے منا؟ ہاں۔ تو نئیلے چائے ورگا؟ نا، یہ چاہان مرچی استاد بنائینگے نا۔ تو چائے ورگا نئیلے، ہاں؟ نا۔ صبر کن، مرچی ما شما وڑا زانا۔ آج بہت اچھا چائے بنے گا۔ مرچی وشیں چائے، وشیں چائے۔ واہ، ارے ختم تھی بلوچی۔ تو بلوچی ءَ بل چایا بور۔ نند، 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 نند۔ گپور جان۔ من نور جانی، من موز وارتا۔ پرچی نور ہے؟ من پھلاں۔ من مذاق کو، واللہ مذاق ما کو۔ بیا بزیر۔ من نور شکو نور۔ بزیر نور ہے؟ ہاں، خبر۔ نور ما وت ورم۔ ساول، بشو خدای حق کی طرف جنات۔ تو چونے چو تو آٹ کتگا؟ تو شکر جاگہ واد مان کتگا وا۔ چونے گپ جنگا ئے تو جانی؟ آ مردا ہچو زحمت کشتا، تی واسطہ اسپیشل چائے بنائے تا۔ تو شو وش نہ؟ شر نہیں چائے بور۔ یہ کیا ہو گیا جانی؟ اسپیشل چائے بنایا آپ کے لیے۔ کجا اسپیشل چائے ہیں؟ آؤ دیکھو، شکر کی جگہ نمک ڈالا ہے۔ خدارا، شکر کی جگہ نمک کیسے ہو گیا؟ ہاں، اب نمک حرامی نہیں کرو گے، اس لیے نمک ڈالا۔ خدای حق کی طرف جنات، تو حالانکہ ڈائیلاگ جنے، تم بھی ڈائیلاگ مارتا ہے، میرے کو بتاتا ہے، یہ اسپیشل چائے ہے۔ واللہ، انچی چائے تو بنائی تھا، تم کو 10 سال میں جیل میں کرنا پڑے گا۔ چائے بنایا۔ اسپیشل چائے بنائے گا، اسپیشل۔ یہ اسپیشل ہے، قسم سے دیکھو، ایسے چائے کا آدمی اگر پیتا ہے نا، اس کا منڈی خراب ہو جائے گا۔ ہاں، منی خیال ہے، یہ شیطان شتا بیتا، ہما ٹائم وہ گوشی مرا پسیلا۔ یہ ہمیں کار ہے، ہمشی کار ہے۔ ارے تر کلام۔ ہاں، یہ سارا تسی کا کام ہے، اسی نے کیا سب کچھ۔ مرگ تسی۔ شب بیدار تو صحیح براندے منا گوشی تسی۔ تو پریشان مبے غفور، تسی معنی یعنی تو۔ جذباتی مبو۔ غفور بنند، بنند، غفور بنند۔